السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. പരിശുദ്ധമായ റമളാനിലെ 17ാമത്തെ ദിവസത്തിലാണ് നമ്മൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മദീനകളുടെ കാവൽ നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇലാ ഹദ്റത്തുർ നബിയിനാ محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة أويس القرن وأمه رضي الله عنهما. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياص والأولياء والشهداء من لدن آدم النبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكر وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم يستاد قدس الله سره العزيز وإلى حضرة بصوت قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله قدبوري قدس الله سره العزيز وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم كيستاد قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني وإلى الدور تنقل الطاب قدس الله سره العزيز وإلى حضرة عشق الرسول كندور استاد قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅ്ബുദു വഇയ്യാക നസ്തഈൻ اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. മിറാക്കിൾ മരണപ്പെട്ടു പോയ ഉമ്മാക്ക് വേണ്ടി الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
ദിവസവും ചൊല്ലി വരാനുള്ള അധികാരങ്ങളിലേക്ക് കടക്കാം. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. നന്മതിന്മകൾ തൂക്കുന്ന സമയം ആ തുലാസിൽ ഭാരം തൂങ്ങുന്ന ഒന്നാണ് തസ്ബീഹ്. തസ്ബീഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നന്മകൾക്ക് ഒരു തൂക്കം നമുക്ക് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അതുപോലെ തസ്ബീഹ് നമ്മൾ ഒരു പ്രാവശ്യം ചൊല്ലിയാൽ തന്നെ സ്വർഗത്തിൽ നമുക്കൊരു മരം നട്ടുപിടിപ്പിക്കുക എന്നുള്ളതാണ്. 100 തസ്ബീഹ് ചൊല്ലിയാൽ 100 മരം എന്താണ് സ്വർഗത്തിൽ കിട്ടുന്നത്. ഇൻഷാഅല്ലാഹ് സുബ്ഹാനഹു വ തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാഅല്ലാഹ്. സുബ്ഹാനല്ലാഹി വ ബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം. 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 സുബ്ഹാനല്ലാഹി വ ബിഹംദിhi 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 സുബ്ഹാനല്ലാഹി വ ബിഹംദിhi സുബ്ഹാനല്ലാഹിൽ അലീം. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 سبحان الله
وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ചൊല്ലിയ തസ്ബീഹിനെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്
അല്ലാഹുവേ ചൊല്ലിയ തസ്ബീഹ് നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. എല്ലാ ദോഷങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. തസ്ബീഹിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നാളെ നിന്റെ മഹ്ശറ മൻസബിയിലെത്തുമ്പോൾ നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന തുലാസ് റബ്ബേ, നന്മകൾക്ക് മുൻതൂക്കം നീ നൽകണേ അല്ലാഹ്. തിന്മകളൊക്കെ നീ മായ്ച്ചു കളയണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് സാബില്ലാതെ നരകം തൊടാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തില് അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. إن شاء الله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. إن شاء الله تدعونا إلا رجلك الله سبحانه وتعالى إذنك بركته ഇത് ലോക വിജയം നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു വഹ്ദഹു ലാ ശരീക ലഹു ലഹുൽ മുൽക്കു വലഹുൽ ഹംദ് وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ഞങ്ങളീ ചൊല്ലിയ അദ്കാർ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞു തന്ന മറ്റൊരു ദിക്റാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്ന ഈ ദിക്ർ സ്വർഗ്ഗത്തിലെ നിധികളിൽപ്പെട്ട ഒരു നിധിയാണ്. 70 രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണ് ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ് എന്നുള്ളത്. അതിൽ ഏറ്റവും ചെറുത് ടെൻഷനാണ്. ടെൻഷൻ മാറിക്കിട്ടാൻ, മനപ്രയാസം നീങ്ങിക്കിട്ടാൻ, സന്തോഷം ലഭിക്കാൻ പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും 100 തവണ ചൊല്ലണേ. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹ്. ലാ ഹൗല വലാ ഖുവത
قوة إلا بالله لا حول ولا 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 ولا قوة إلا بالله لا حول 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 ولا قوة إلا حول ولا قوة إلا بالله لا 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 حول ولا قوة إلا بالله
بالله لا حول ولا قوة إلا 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 بالله അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ ഞങ്ങളുടെ ടെൻഷനുകളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ നീക്കിത്തരണേ അല്ലാ മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാ അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു തരണേ അല്ലാ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു തരണേ അല്ലാ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ ദിക്റിന്റെ ബർക്കത്തും മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യല്ലാ آمين برحمتك يا أرحم الراحمين രാവിലെ തൊട്ട് വൈകുന്നേരം വരെ 70,000 മലക്കുകൾ പുറക്കലിനെ തേടുന്ന ദിക്റാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم എന്ന ഈ ദിക്ർ ചൊല്ലിയതിന് ശേഷം സൂറത്തുൽ ഹശറിലെ അവസാനത്തെ 3 ആയത്ത് ലൗ അൻസൽനാ ഹാദൽ ഖുർആന എന്നുള്ള തുടങ്ങുന്ന ഈ ആയത്ത് ചൊല്ലി ഈ ഒരു ദിക്ർ ചൊല്ലിയതിനു ശേഷം ആയത്ത് ഓതുകയും എന്നാൽ അവൻ വൈകുന്നേരം വരെ 70,000 മലക്കുകൾ അവന് വേണ്ടി പുറക്കലിനെ തേടുമെന്നുള്ളതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المحيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم الله سبحانه وتعالى നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് പ്രയാസങ്ങൾ നീക്കി കിട്ടാൻ ഇപ്പൊ ക്ലിയർ ആയില്ലേ? പ്രയാസങ്ങൾ നീക്കി കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട്
പ്രയാസങ്ങൾ നീങ്ങാനും പ്രതിസന്ധികളൊക്കെ നീങ്ങി കിട്ടാൻ വേണ്ടി ഹബീബായ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ചൊല്ലിയിരുന്ന ദിക്റാണ് ദുആഉൽ കർബ്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 3 പ്രാവശ്യം 3 പ്രാവശ്യം എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ നീങ്ങി കിട്ടണം, പ്രതിസന്ധികൾ നീങ്ങി കിട്ടണം, തടസ്സങ്ങൾ നീങ്ങി കിട്ടണം എന്നൊക്കെ മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥമായിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലുക. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم، لا إله إلا الله العظيم الحليم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم، لا إله إلا الله العظيم الحليم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. الله ഈ ദുആഉൽ കർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിലുള്ള വിഷമങ്ങൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നീ നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഒരു 33 ഇസ്തിഗ്ഫാർ, 33 അല്ലെങ്കിൽ 100 ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം, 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 العظيم، استغفر الله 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 العظيم، العظيم، استغفر الله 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 العظيم، استغفر
العظيم أستغفر الله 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 العظيم അല്ലാഹുവേ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ചെറുതും വലുതുമായ രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു പോയ എല്ലാ പാപങ്ങളും റബ്ബേ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. പാപമോചനങ്ങളുടെ നേതാവെന്നറിയപ്പെടുന്ന സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ ചൊല്ലാം. ആരെങ്കിലും രാവിലെ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലിയാൽ വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും, ഒരാൾ വൈകുന്നേരം ചൊല്ലി പ്രഭാതത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടാലും സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽപ്പെട്ടവനാണ്. അല്ലാഹുവേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽ നീ പെടുത്തണേ അല്ലാഹ്. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. അല്ലാഹുവേ സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ചെറുതും വലുതുമായ എല്ലാ ദോഷങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. സർവ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. കട്ടിംഗ് ഉണ്ടോ? കട്ടിംഗ് സേവിംഗ് ഉണ്ടോ? എന്താ അറിയില്ല. ഇൻഷാ അല്ലാഹ് അൽഹാഖുമുത് തകാസുർ എന്ന സൂറത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒറ്റ പ്രാവശ്യം ഓതുക. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. കട്ടിംഗ് ഉണ്ട്? കട്ടിങ് എനിക്കാണോ അതെന്താണ്? കട്ടുണ്ടല്ലേ? എന്താ അറിയില്ല, മറ്റൊരു പ്രശ്നമായിരിക്കും. ഇൻഷാ അല്ലാഹ്.
بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. കട്ടിങ് ഉണ്ടെങ്കിൽ പിന്നെ വല്ലാതെ മുന്നോട്ട് ഒരു കാര്യം എന്താണ് അറിയില്ല. ഇൻഷാ അല്ലാഹ് നാരിയത്ത് സ്വലാത്ത് എല്ലാ ദിവസവും 11 പ്രാവശ്യം നാരിയത്ത് സ്വലാത്ത് പതിവാക്കുന്ന ആളുകൾക്ക് ഭൂമിയിൽ നിന്ന് ഉയരുന്നതും ആകാശ ലോകങ്ങളിൽ നിന്ന് ഇറങ്ങി വരുന്ന സർവ ആഫത്ത് മുസീബത്ത് എടങ്ങേറുകളെ തൊട്ട് വലിയ കാവല് കിട്ടുന്ന രക്ഷാ കവചമാണ് സ്വലാത്തു നാരിയ. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 11 പ്രാവശ്യം എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب
وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ, സ്വലാത്തുൻ നാരിയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരും നീ കാക്കണം റഹ്മാനേ. ആമീൻ റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലിയതൊക്കെ നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഒരു 10 തവണ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഇൻഷാ അല്ലാഹ് 10 പ്രാവശ്യം. സ്വർഗത്തിൽ നേരത്തെ നമ്മള് മരങ്ങളൊക്കെ 100 മരം നട്ടുപിടിപ്പിച്ച് വെച്ചിട്ടുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്. ഇനിയിപ്പോ ഒരു വീടും കൂടി വേണം. സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് 10 പ്രാവശ്യം. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും അക്ഷരപ്പിഴകളൊക്കെ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ മനസ്സിൽ സ്ഥിരമായി പങ്കെടുക്കുന്ന ഒരു ഐഡിയാണ്. റിച്ച് എന്ന ഐ ഡി അവര് ഒരുപാട് ദിക്റുകളും 2 ഖതമ് അതുപോലെ തന്നെ 12 യാസീൻ 61
യാസീൻ 61, 12 ഖത്തം, അതുപോലെ 1,28,000 സ്വലാത്ത്, എഴുപത്തിരണ്ട് 124 സ്വലാത്ത് ഒക്കെ ചൊല്ലി അറിയിച്ചിട്ടുണ്ട്. അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് വേണ്ടിയിട്ടും, അതുപോലെ മൈസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഹദിയ ചെയ്തിട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അറിച്ചു നേടിയുള്ളവരുടെ എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അവരിൽ നിന്നും നമ്മളിൽ നിന്നൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുള്ള ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരുടെയും ഹദ്റത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. അവിടെ നമ്മുടെയൊക്കെ ഖബർ നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ, അവരിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അവരെയും നമ്മളിൽ നിന്നൊക്കെ മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരെയും നാളെ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരുമിച്ച് കൂട്ടി തരുമാറാകട്ടെ. അവർ ചൊല്ലിയതിൻ്റെയും ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ എല്ലാവരുടെയും മരണസമയം അല്ലാഹു സുബ്ഹാനഹു നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. ആഖിബത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. ഈമാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു സലാമത്താക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ഒരുപാട് ദിക്റുകളും സ്വലാത്തുകളൊക്കെ ചൊല്ലുന്ന ഒരു ഐഡിയാണ്. റിച്വറിനായിട്ട് മുൻപും അവർ അറിയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. സ്വലാത്തുകളും ദിക്റുകളും യാസീനുകളും ഒക്കെ ചൊല്ലി അറിയിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചൊല്ലുന്നതൊക്കെ നമ്മൾ എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴകളൊക്കെ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. കുറച്ച് സ്വലാത്ത് ചൊല്ലിയിട്ട് അവസാനിപ്പിക്കാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. എന്താ ക്ലിയറായിട്ട് അറിയില്ല, ചിലപ്പോൾ നെറ്റിന്റെ പ്രശ്നമായിരിക്കും. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على